آخرین خبرهای تاجیکستان و جهان در برنامه اخبار آزادی. سلام بینندگان عزیز، امروز 12 می این موضوعها را به بررسی میگیریم. آیا ترکیش فروشگاه مواد سوخت در دوشنبه سبب خواهد شد؟ ساکنان از فروشگاه‌های کنار خانه‌هایشان نگرانند. من بنزین، گاز میبیاد، ماشین‌های گاز میبیاد، زاپرافکا میکنند. انتخابات سرنوشت ساز. رای دهندگان در ترکیه روز یکشنبه پرزیدنت آینده خود را معین میکنند. و همچنین سیر خواهیم داشت به یک دهه دوردست وحدت که مکتبش همگی یک صنفخانه دارد. بچه‌ام صنف 10 میخوان، دخترم صنف 7 میخوان، که مکتب نمیخونن. جا نیست کجا میپره؟ ای بچه‌ام گوسپند نکنند، دخترم خاموشی. بعد تقریباً 2 هفته ترکیش در یکی از نقطه‌های فروش سوزشواری شهر دوشنبه، مقامات تا هنوز سبب آن را رسما شرح ندادند. زیج بودن نقطه‌های تأمین مواد سوخت به منزل ساکنان همیشه خطرزا گفته می شود، ولی ظاهراً این مشکل تا هنوز حل خود را نیافته است. علیشیر ظریفی و شهلای عبدالله وضع را از نزدیک مشاهده نمودند. فعالیت نقطه‌های فروش سوزشواری که در مسافه نزدیک به محل زیست مردم جای گیرند باعث نگرانی ساکنان شده است. چنین نگرانی‌ها بعد ترکیش اخیر در یکی از چنین نقطه‌ها که باعث به مرگ یک زن شد بیشتر صدا می‌دهد. انا پیش رودا заправка мондагиян این ممکن نیست. پیش دور بود айра اینا خلق میگذره آدم‌ها گذاشتیم خدا نشاناتی ترکیش‌ها با وجود چنین آگاهی، بعضی راننده‌ها برای تامین اتومبیل خود با مواد سوخت با مسافران وارد نقطه فروش سوزشواری می‌شوند. مسافران در درون маршрут میره گاز заправка این ایرو یگان نقطه نظری به خطری رعایت کردن نکردن. نقض معیارهای بخطری نه تنها در دوشنبه بلکه در دیگر مناطق نیز به نظر می‌رسد. این ساکن ناحیه باباجان غفوروف سال‌هاست تلاش دارد تا نقطه فروش سوزشواری از نزد منزلش کوچانیده شود. این طرف حولی من، اون طرف زاپرافکا 20 سانتی متر یک غشت. من اینجا تنور شینانده نمیتونم، دیگو آشتان مانده علاقه نمیتونم. این هر 2 روز به یک بار اینجا زاپرافکا میکنن، سالرکا، من بنزین، گاز میبیاد، ماشین‌های گاز میبیاد، زاپرافکا میکنن. اینجا تماما نفس کشیده نمیشه. در حالی که ساکنان از بی‌توجهی مسئولان و رانندگان میگویند خود آنها وجود چنین مشکل را نه همیشه اعتراف میکنند. گاو میزنم میفرویم، اونتا میفهمیدگیش میفهمن، نفهمیدگیش نمیزنیم. میگیم اگه تو کپوت دانه برداری وای نکنی اجازت نیست. برای بی خطری حتما باید بفرویم، حتما باید بفرویم. ما هم خشم می‌کنیم، حتما باید بفرویم. مسئولان کمیته ساختمان و معماری رعایت مسافه پیش بینی شده میان نقطه‌های فروش سوزشواری و محل اهالی‌نشین را حتمی می‌دانند. برای مثال اگر مسافه از نقطه فروش سوزشواری با رزروار زیرزمینی باشه، باید حتما از بینای استخداماتی جمعیتی نه کمتر از 25 متر مسافه باید داشته باشد. یا اینکه دیگرش اگر مسافه از نقطه فروش سوزشواری با رزروار روی زمینی باشه، نمودی A و B هست، نمودی A این گنجایشی از 20 کوب زیاد، از 20 متر کوبی و نمودی B گنجایشی از 20 متر کوب کمتر است. در این حالت با همین نمود بنا، یعنی بنای استخداماتی جمعیتی 50 متر و متناسباً 40 متر پیش بینی کرده است برای A و B. مشاهده خبرنگاران رادیوی آزادی نشان داد که چنین معیارها نه همیشه رعایت می‌شوند. با گذشت 13 روز هنوز هم آثار ترکیش در این نقطه فروش سوزشواری دیده می شود. مقامات هنوز هم در رابطه با آن که کسی را مجازات داده است یا نه خبری نشر نکرده است. سالهای اخیر در تاجیکستان حادثه سوختار در نقطه فروش سوزشواری زیاد دیده می شود و بارها در رسانه‌ها نیز بازتاب یافته است. هر زمانی که چنین حادثه‌ها رخ می‌دهند مقامات میگویند نقطه‌های فروش سوزشواری باید از محل اهالی‌نشین دورتر بنیاد شود. اما طوری دیده می شود در بعضی جایها فاصله پیش بینی شده بین نقطه فروش سوزشواری و منزل ساکنان رعایت نشده است. علیشیر ظریفی، شهلای عبدالله، آزادی دوشنبه.
حالا میرویم به ترکیه که 2 روز بعد پرزیدنت این کشور رجب طیب اردوغان با بزرگترین چالش روبرو می شود. یا در منصب میماند و یا شکست خورده و کریر سیاسی خود را به پایان میبرد. زمین لرزه پرقربانی و نامادگی دولت به آن به اعتبار اردوغان ضربه زده است. رقیب او در انتخابات سیاستمدار کمال قلیچداروغلو به مردم وعده اصلاحات دموکراتی میدهد. گزارش را از حال و هوای انتخاباتی ترکیه در تقدیم زرانگیز نوروز تماشا میکنیم. این کشتی بزرگ و نوی نظامی ترکیه است که در روبروی قصر قدیمی حاکمان عثمانی به نمایش گذاشته شده است. در معرکه پیش از انتخاباتی پرزیدنت رجب طیب اردوغان این کشتی چون رمز قدرت افزاینده ترکیه در منطقه ارزیابی می شود. در رابطه با صنعت و اقتصاد کارهای برقرارسازی در منطقه‌های از زلزله ضرر دیده و نمایش موقع خود عاید به سیاست خارجی چون یک رهبری قوی او میخواد نشان دهد که ببینید من نفری هستم که میتوانم کشور را در این دوره بحران و ناامنی در جهان اداره کنم. در این انتخابات رقیب اصلی اردوغان کمال قلیچداروغلوی 74 ساله خادم بازنشسته دولتی است که طرفدار رضایت ملی است، نه ضدیت و دوگانگی. او اکثرا در نوارها طریق یوتیوب از پشت میز آشخانه‌اش به مردم مراجعت میکند. مهم موقع سیاسی جناب قلیچداروغلو است. او به هر حال در 5 سال آخر تلاش کرد میان قشرهای مختلف در کشور یک پل بنیاد کند. قلیچداروغلو که به مردم اصلاحات، کاهش صلاحیت پرزیدنت و بازگشت به دموکراسی پارلمانی را وعده می‌دهد، یک ائتلاف عبارت از 6 حزب از جمله ملتگرا و اسلامی‌ها و سابق وزیران حکومت را تأسیس داده است. انتخابات پرزیدنت ترکیه در حال برگزار می شود که ماه فوریه در زلزله‌های مرگبار این کشور بیش از 50,000 نفر به هلاکت رسیدند. در پی حکومت اردوغان مورد تنقید شدید قرار گرفت. اکثریت در نظرسنجی ها بحران شدید را مشکلی اصلی ترکیه خواندند. البته اقتصاد باز هم اقتصاد مسئله رقم 1 است. تمام قشرهای اجتماعی اقتصادی پایین رفتند. ضربه بحران اقتصادی را همه احساس میکنند. در طی 12 ساله اخیر که حزب عدالت و رشد اردوغان حکومت را در دست دارد، در این کشور قشر پرقوت کنسرواتیوی ظهور کرد. با باور ناظران این طبقه هنوز هم به حکومت صادق باقی ماندند. حزب اردوغان یک گروه انتخاب کنندگان استوار پیران سال خود را دارد که سالهای دراز رأی آنها را به دست می آورند و ثروت را با هم تقسیم می کنند. به این ترتیب رای دهندگان روز یکشنبه از میان 2 سیاستمدار دارای خصلت و دیدگاه‌های کاملا مختلف به آینده ترکیه باید یکی را انتخاب کنند. برمیگردیم به تاجیکستان. در تاجیکستان مکتبی هست که تنها یک صنفخانه دارد و در آن خوانندگان صنف‌های گوناگون یک جای تحصیل میکنند. این مکتب را خود ساکنان ساختند ولی آن با کمبود آموزگار روبروست. ساکنان امیدوارند که سران وزارت معارف تاجیکستان به مشکلات این مکتب رسیدگی خواهند کرد. از مکتب نادر در دهه دوردستی یا سیدره رامید همکارم نگاره فضل‌الدین گزارش میدهد. نگینا در دهه زندگی میکند که تنها یک مکتب دارد و آن هم باشد همگی برای 14 خواننده است. این مکتب تنها یک صنفخانه دارد. در آن خوانندگانی از 7 تا 10 ساله همه در یک صنف میخوانند. پیش از این کودکان و نورسان یاسی بالا و یاسی پایان به مثل نگینا در خانه معلمه در دهه خود درس میگرفتند. این معلمه 2 سال پیش از دنیا رفت. در پاسخ به این فاجعه ساکنان مجبور به ساخت مکتب 102 دهه یاس با منابع و سرمایه خود شدند. ساخت این مکتب برای بسیاری از جوانان خبری خوش بود ولی برای نگینا شادی نه آورد. تو 4 مکتب ما دختر کلانین خیلی در پایان میخونه. این من 2 تاش تموم کردگی به مکتب تو 4 ایوش چیم مایدکی مالی صنف 3 میرم. نه همه دکونیم به مکتب دانجا گشتیم از او کشیدم. دوایندامون میخوایم که فرزندامون صاحب علم و هنر شوند و صاحب کسب کار شوند. دوایندامون از او نکشم. بعد از صنف 4 بچه های 2 دهه باید در مرکز رامید که حدود 40 کیلومتر با یاس فاصله دارد ادامه تحصیل دهند.
мутаассифона ҳамаи хонаводаҳои ин деҳа аз имконоти лозим барои таъмини таҳсили фарзандони худ дар маркази ромид бархурдор нестанд. ҳамлу нақли доимӣ дар ин минтақа вуҷуд надорад. Зарина Мирзоева ҳам ду фарзанди дар синни мактаб дорад. ҳеҷ яке аз онҳо дигар ба мактаб намераванд. бачам синфи 10 мехонд, духтарам синфи 7 мехонд, ки мактаб намехонад. ҷо нест, куҷо мебаред? бачам гӯспаҳвоне кунандида духтарам хонаши. дар шӯъбаи маорифи шаҳри Ваҳдат таъид карданд, ки вазорати маориф аз фаъолияти мактаби рақами 102 деҳаи Ёз хабар дорад. ба гуфтаи ин ниҳод замоне ки теъдоди донишомӯзони давраи ибтидоӣ камтар аз 15 нафар бошад, дар як синф таркиб мешаванд. бинобар сабаби дар онҷа аҳолӣ кам буданаш як синфи 2, синфи 3, синфи 4 як комплект карда мешавад. як комплект ине ки камнуфуз бо онҳо як муаллим, як омӯзгор дарс мегӯяд аз рӯи якним ставка, яъне ки якним воҳиди корӣ музди меҳнат мегиранд. бинобар сабаби аз 15 нафар кам шуданаш, шумораи хонанда кам буданаш, як комплект карда якним ставка. ҳоло кӯдакони ин деҳа орзуе доранд. орзу доштам ки мактаб хонам. масъулони маорифи шаҳри Ваҳдат қавл доданд дар солҳои оянда мактаби дигаре дар ин минтақаи дурдаст бисозанд. ҳамасола 12 май ҳамчун рӯзи ҷаҳонии ҳамшираҳои тиббию парасторон гиромӣ дошта мешавад. Тоҷикистон ин санаро дар ҳоле таҷлил мекунад, ки солҳои ахир ҳиҷрати кормандони соҳаи беҳдоштӣ бештар мешавад ва кишвар дар маҷмӯъ ба ҳазорҳо пизишку парастор ниёз дорад. хадамоти нозири беҳдоштии Русия эълон кард, ки танҳо дар соли гузашта 1107 нафар пизишку парастор ва дорусозони тоҷик барои тасдиқи дипломҳояшон ба ин ниҳод муроҷиат намуданд. ҳамкорони мо дар кӯчаҳои Душанбе назари сокинонро ба кори парасторон пурсон шуданд. барои медсестраҳо саломат бошанд сари мо ба кай ки равем ёрдами вая ёрдам мекунанд. бо чӣ гӯям, ҳамин духтарои ман фақат ҳамон балинца ёки ягон вайба бошад, агар нағз нигоҳ мекунанд. ҳастае ки корошон хуб бо ҳастае ки бесаводое ки мақсад кори ҳалол намекунад. худое кунад ки ҳамашон басавод шаванд. ҳамин ҳодиса гириб намихкаволбой касалда вай мекунад нигав биншон созай 5 та келина ҳамаш вақтчанда раддомба мерад, ҳамаша вақтчанда таваллуд караги, вақтчанда 2 рӯз 3 рӯз 4 рӯз анда ҷавоб метиҳад, дастгирӣ мекунад. ҳамаш ҳамшираҳои нас дисен дар хел худат мефаҳмӣ чӣ хела иҷуда мехели гуфтан ки ида и бачаи мера мехели гуфти ки ира бояд чӣ дар бурдан дар кор Россия бурдан дар кора خیلی رسیده روسیه شرایط نداریم روسیه هیچ شرایط نیست که رسیده ببریم اینه همشیره شفقت این دست راست دکتر می باشد، دست راست طبیب می باشد، چشم طبیب می باشد. امروز همشیره طبی اویلوی می توانند در خودی همون گردگشت خانگی با مردم کارهای فهماندهی تیان و من میخواستم که کمی باشدم هوسمندگردانی همشیره طبی اویلوی رو زیاد کردن در کار. назари сокинон буд. аммо шумо бинандагони азиз ба хадамоти ҳамшираҳои шафқат чӣ баҳо медиҳед? зери барнома бароямон нависед. алехандро Майоркас, вазири амнияти дохилии амрико, 11 май дар Коҳи Сафед гуфт рӯзҳои ахир даргирӣ бо муҳоҷирон дар марзи ин кишвар бо Мексика зиёд шудааст. Майоркас ҳушдор дод онҳое ки ғайриқонунӣ марзи амрикоро мегузаранд ҷазо хоҳанд гирифт, зеро марзҳо боз нестанд. омури як ҳафтаи охир нишон додааст, ки танҳо дар як рӯз то 10,000 кас ғайриқонунӣ вориди амрико шуданд. то кунун баъзе аз шаҳрвандони Тоҷикистон низ дар ҷустуҷӯи кори хубу зиндагии беҳтар тавассути марзи Мексика ба амрико мегузаранд. бо сипос ба шумо бинандагони азиз, ки то ин лаҳзаи барнома моро тамошо кардед ва дар ин сонияҳо барномаи ахбори озодиро ба поён мебарем. вале чун ҳамеша хабару гузоришҳои навтарин дар вебсайти мо cw.ozodi.org ва саҳифаҳои радиои Озодӣ дар шабакаҳои иҷтимоӣ гузошта мешаванд. моро пайгирӣ кунед. дар 2 рӯзи оянда барои шумо айзон истироҳати бофароғат мехоҳем. худро эҳтиёт кунед ва худо нигаҳдорад.